مدح وينه عمري تجا عيب لو مسبوتيو أفرتي هو جامية إكاه الرئيسي وح أنا كل دقائقين أما أنا نيجي سنين بعد ما أنت نيجي ستي أولاد هذا واحد وقتك تعواقب حما يفول حما أول يتكهرينين واحد قدب واحد كنت أقرأني مدى الصومالية إيو من مدى الصومالية إيو إذا شركة ومدى الصومالية واحد قلت هذه أدبا نوع عمبارينينا وحن أدو وحنا هاي هدان هاي حل دمان هذا كمريد فدرالك الصومالية إن قارهان متلق قبل هذا وقوي إن فلك أكو دقاقي مدحوينا الصومالي لان وحن لان هاي مدحوينا عمري تقع عبلو مسبوتيو أفرتي هو جامية إكاه الرئيسي وح أنا كل دقائقين أما أنا نيجي سنين بعد ما أنت نيجي ستي أولاد هذا واحد وقتك تعواقب حما يفول حما أول يتكهرينين أنا وحنا مثلنا قبل هذا وقوي الصومالي لان إن شعب كم مساكين تأه اللوجش كين يو أقاصي يو وحيا بقى أنا في هالسنين الرواية أه وحنا وش يجينا إن هي بد الصومالي يتهد حل أوه إن كده قال من أو وياشين أو ديدين يجو قيل شراء أسمعن تو أو أقون يو هرمر لجاري إن أد دتك سومالي لان شوغا أد وشا كيسو أقون سبان يدي كوب بدل بد واحد قدب دتك يجو عقل بين ليهين إن بد سومالي ما أها هديد لجو هديدين يو ومدان إلى هي بد إن هلان أنو إلى هي وقرنين وحن آد يا آد عن بارين أنا أنا وحن هاي تلعب ضد موسى بحقاضي موسى وحو وجدت هجي سومال الآن عواقب حمو عندت كي كهري أنا وجدت هجني إن تلعبون كي دولة فدرال كي قاضي قاركود وانكو قنع سن هاي أص تلعبون في عم بقاضين لكن وحرجين هنا إني لحظ لان ummadaha ay qusayso qaramada midoobay jaamacada carabta oo urur goboleedka igaad midowga afrika ethiopia waxay ku dhaqaaqday xad gudub in jamhuuriyadda somaliya aad iyo aad baan ugu xunnahay bismillaahir rahmaanir rahiim sida xildhibaanada ay horeeyay sheegeen annako ah xildhibaanadii baarlamaanka federaalka ah ee somaliya shacabka somali laan ku metelayay golayaashan qaranka من نمدى أتاقنا وحانو مركو ريسا تاقير سنهاي قوة عمدا كسو بحي حكومة فدرال كاهي سوماليا هذا الكيم مدح هذا الجيدين تيم مدح مدح ويناها جمهورية دو هل كان كتشيدي ساكا إيا دبعا بارلمان كسوماليا دو يساقونا قرارة كسو ساري دونا أرينتا شرعي قلبتي كان عدي مقالة عدي سوابا آدي آد أيانو قوحونا هاي صفقراتكا la sheegay inuu ku dhaxmaray magaalada Addis-Ababa ee madaxweynaha Soomaaliland mudane Muuse Biixi Cabdi iyo raisul wasaaraha Ethiopia Ahmed Abiy oo runtii sida la sheegay xad gudub ku ah midnimada iyo wada jirka iyo qaranimada Soomaaliya ee Soomaalidu wixii ay isku haysato oo runtii nasiib darro ah inay waqtiga dheer qaadato wada hadal ayaa ka socda waxaanu taageersanahay wada hadaladii uu madaxweynaha jamhuuriyadda iyo madaxweyne Muuse Biixi iyo madaxweynaha Djibouti ee ay ka bilaabeen oo madaxweynaha shalay to aanu la kulanay aanu ku amaanay magaalada Djibouti kuwaas inay sii socdaan baan u dooneynaa kuwaas inay dib u soo celiyo wixii tabasho ah ee jira ee dadka reer Waqooyi qabaan oo dadka ay kan taagan ee ka soo jeeda Soomaaliland qaar badan ay la qabaan ama aanu la wada qabno in habkii loo maamulay niyadii wanaagsanayd ee dadka waqooyi la yimaadeen 1960kii koonfur habkii loo maamulay aan aad uga xunnahay cabasho taagan oo wadqaybsiga Soomaaliya ahi ay soo taagnayd laakiin runtii la ogol yahay siyaasiyiinta koonfurta ay ogol yihiin in laga wada hadlo dariiqaas baanu doonaynaa wixii tabashaa in lagu dhameeyo ayaanu doonaynaa taa ka dhulka Soomaaliya cid qaadan kartaa ma jirto Soomaalidu waxay isku qabto iyadaa wada hadal ku dhameysan doonta laakiin waxa shalayto ka dhacay magaalada Addis Ababa waxa gudub waxay ku tahay qaranimada Soomaaliya iyo minnimada Soomaaliya iyo wada jirka ummada Soomaalida waxa gudub ku tahay aad iyo aad baan u cambaareynaynaa dadka reer Waqooyi waxay ku suntan yihiin dhammaan taariikhihii wanaagsanaa ee Soomaaliya soo maray hadday xurriyad tahay hadday gobolnimo doon tahay
هدي دجال قول لجو قاريت هاي هدي الحير دبل ما سيادات أو ميل لجو قاريت هاي بقول كي بس عشان قفري رقية كان شرفت سيليهين شرفت مسبحين وكقاضو لجام يليو وحنا ما أنا يا درين كشعب كسومالي لان أي كم موتين إلى حالة إلى مانتا قانك وبدن كود أي ديدين إن أقبلان أنت كدول كود عدد كلاسي هشيز كاسك كستا الله أخريو حتى هذا كبها قوة قصة شدة أمسن قشطة وحفة إيدا ووجود شرق قف سوماليا أما سومالي لان شوجا أما سوماليا شوجا مشرو هذا أنت سالا يريد السيو وحكم إذا إن دكت دكت لسيو إثيوبيا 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 وح وين الله لنا وح وين دقالة أيا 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 نقدر حيا يجونا وح باي قطان أنا كروح بان قدرنا يجوا حاي قطان وح وح كم إذا شاد بان وغي ما طلع عق آدو فر بدن ينوقع بحدا أنا كنا وح ير ير دل دكدا سومالي كدجة أيا لقى يبين شرو لقى أديك قص لقى كي هدي ماشى لقى سارو سومالي لا ندري يجوا بتشرتو قف سوماليا قف سوماليا أو أي دن يجوا شرتو أما سومالي أنا هتشوق سك استوى دين عكس توقف يرسو ما تشرو شعبك السومالي لا وحن كله هو مهد سنتين درين كان موجسين إسكدي ذا وحاس ولا عليهم وحي إن كلا دحية دولة نماذج السومالي لقى ثمان أيوة وذا هذا البلد يقول يا دولة درنا نو كتير سنة وذا هذا يوحي سعرين بيكا أقصى هاي مركا اللي ما نذا يو حن كده درين هاي درين كأمد السومالي هذا ما أنت ملك استوتشو تعدي جاس يوير كاس يدمع عوالي ده إيتوبيا لقى هرشيدو أيا لقى بعد يا دولة مهد سنتين